اے ریڈیو زرگوات ایں۔ ریڈیو کسمانک جالار۔ مئے چاگرد ءِ یک زالبولیں نودربری ءِ کسہ۔ ابا، من واناں۔ ابا، من واناں۔ ابا، من وتی زراں وت دیاں۔ ابا، من گد دوچاں، بلے ابا، من واناں۔ بلوچی دوچ ءِ بستار۔ سیاہیں گد، پت ءَ جالار ءَ وتا کشیت۔ او یک بزگیں پتی ءِ کسہ۔ ابا، من ترا سک تکلیف کتا نا؟ اناں پاتو، چش مگوش، من تئی گوما زہر باں۔ تو منی زندگی ئے، بے ترا من چی کناں من چہ؟ Ladies and gentlemen, now I am going to announce this year's gold medalist and the great student of University of Turbat Sub-Campus Gwadar, Miss Aisha. بنگیج گوں پاکیں ہاوند ءِ ناما کہ مزن مہروان و رحم کنوکیں۔ From bottom of my heart, I am thankful to my great teachers, University of Gwadar, all of you and my lovely ابا جان۔ من مرچی گوشگ لوٹاں کہ اگاں ہر پت منی واجہیں کماش ءِ وڑا بہ بیت، گڑا ہمک جنک گولڈ میڈلسٹ جوڑ بیت۔ من گوشگ لوٹاں کہ ما انچیں چاگردے نندوک ایں، ادا زالبول ءِ وانگ ارزان نہ انت، بلے ناممکن ہم نہ انت۔ چہ شما پہلی لوٹاں، بلے اے راستی انت کہ یکے ءِ کامیابی ءَ چاپ جنوکیں دست باز انت، بلے آئی ءِ کامیابی ءَ کمک کنوکیں دست باز کم انت۔ منی اے اسٹیج سر ءَ آیگ ءِ داد گرگ ءِ راہ چہ ہما کنٹگاں در اتکگ کہ اودا منی وڑیں بازیں جنکانی چم سٹتگ ءُ در اتکگاں ءُ مرچی تہاریانی تہا وتا ہم دیست نہ کنت۔ مئے کلاس ءَ 90 ءَ برز جنک اتاں۔ وہدے ما میٹرک پاس کت، بلے آ روچی کہ ما کالج ءِ گڈی روچ ءَ کلاس ءَ نشتگ اتیں، گڑا ما ہپت جنک اتیں۔ آ روچی مرچی مئے گڈی روچیں، بیگاہ کائیں کالج ءَ پارٹی کنیں، پدا یا قسمت۔ بیگاہ پارٹی المی ءَ پکا انت۔ آشا تو کائے نا؟ آشا، تو ہچ نہ گوشئے۔ اناں، منا آیگ نہ بیت، کمے کار است۔ او یار، عائشہ، پلیز بہانہ مکن، ترا مدام کار است۔ بہانہ نہ کنگ ءَ آں۔ من ترا گوشتگ نا، ہما گد منا گون انت، آئی ءِ جنین ءَ نی تام کشتگ۔ من بیگاہ آئی ءَ پورا کناں، روان دیاں۔ پلیز منا آیگ نہ بیت۔ ہو آشا، پلیز تو ایجوکیٹڈ ئے۔ انگت گد، سچن، اے وقتی چیزاں یل نہ دئے۔ یا اللہ، تو چون نندئے؟ ترا انچو تامل چون کنت؟ من و اے عجیب عجیبیں کاراں گنداں، منی سر درد کنت۔ شریں پارٹی ایں گڑا، بیگاہ بیائے تا پارٹی انت۔ جلال، بالکل خدا بخش ءَ بچار، پنڈگ ءِ عجیبیں طریقہ اے۔ روڈانی سرا کوکار کنان ءَ زر پنڈی۔ نا ساجد، اے یک ہستی اے، اشی ازم ءَ بچار، بلے ما وتی ہچ ویلیو نہ دیں۔ تو اے پدا کسی سرا زور نہ کن، اے ملنگانی وڑا سوت جنا کن، اگاں کسے داں زیری، اگاں نا راہ رو۔ بل یار، ایشی ءَ بریں۔ ابا، ادا لنکوکے بجاں۔ اے چی ئے پارمے منچو؟ ابا، اے منی داخلہ ئیگیں۔ من یونیورسٹی ءَ داخلہ زیرگ ءَ آں۔ مئے گوادر ءَ ہنی یونیورسٹی پچ بیتگ۔ بلے منچو، اے وا باز زر لوٹاں۔ منی حالا وا تو سرپد ئے، من وتی برات ءِ پیسا گوں دوچاراں۔ اناں ابا، من ہما ماہ گدے دوتکگ، آئی ءِ کرا 30,000 کلدار جنین ءَ داتا۔ پدا ہنی دگہ دو گد منی دستا انت۔ چی؟ تو نی یونیورسٹی وانئے؟ نہ لوٹی۔ ابا ایشی ءَ سمجھائین، ترا وش بیت جنک بچکان توک ءَ بنندے؟ نہ لوٹی یونیورسٹی۔ بلے ساجد، منا گوں ایشی ءَ چہ کار انت؟ پدا من دگہ شہرے ءَ نہ روگ ءَ آں، مئے وتی گوادر یونیورسٹی ءَ من پرچا مہ واناں؟ یونیورسٹی ءَ چنچو وانگ ءَ آ گپ ءَ بل۔ منا وش نہ بیت منی گوہار ہزار بچکان توک ءَ یونیورسٹی ءَ بروت۔ ساجد، بلے من ایوکا نہ آں اور دگہ جنک بھی است انت۔ اگاں جنک و بچکانی ہور وانگ ہراب انت، گڑا تو وت تاکہ میٹرک ءَ پرائیویٹ اسکول جنک و بچکانی ہوری ءَ ونتگ۔ بس کن تو، پتا رد دات کنے منا اناں۔ ساجد، چپ کن نالائک۔ 3 سال انت تئی میٹرک پاس نہ بی، تو گوارا شہمات جنے۔ ٹگل من دیما۔ برو من ترا گوشاں۔ ابا، من واناں۔ ابا، من واناں۔ ابا، من وتی زراں وت دیاں۔ ابا، من گد دوچاں، بلے ابا، من واناں۔ بس کن منی چو، منا معاف کن۔ من وتی سرجمیں کٹ و کمائی وتی بچا دات۔ آ وانندہ نہ بوت۔ تو وان منی چو۔ تو وان۔ یا اللہ، مرچی ابا دیر کت۔ آئی ابا پیداک انت، من رواں آپے کاراں۔ امو فاطمہ، من تو پاتون، اشی منی مات۔ ابا تو مرچی دیر کو۔ پاتو، مرچی ما باز گانا جتگ۔ بچا، بچا من چا، بچا چکا پیسہ رستگ۔ بس نی کم پیسہ بچتگ۔ پدا ترا کراچی ءَ براں۔ انچو تئی علاج کناں، پدا تو اون نہ لوٹے۔ تو وش بئے منی پاتو، پدا وانگا روت۔ باجی بیت منی پاتل۔ نی تو وش بئے انشاءاللہ، نی پاتو تو وش بئے۔ ابا، تو دم برتگ ئے نا؟ تو سجہیں روچا منی واسطہ روڈانی سرا گانا جنے، ابا منی علاج نبی۔ ابا، من ترا سک تکلیف کتا نا؟ اناں پاتو، چش مگوش، من تئی گوما زار باں۔ تو منی زندگی ئے۔ بے ترا من چی کناں من چا؟ مات ءُ پت کئی واسطہ زندگاں؟ چو مگوش من، چو مگوش۔ تو ورگ وارتا؟ ہاں، برے شام کنے، برے۔ بیا سمی بیا، مرچی ترا کجام گواتا آرتگ؟ تو دیریں بے بلا گار بیتگ ئے۔ من گوشتہ تو زاناں کراچی ءَ یا کوئٹہ ءَ وانگ ءَ شتگ ئے۔ چون ئے تو؟ من کجا رواں؟ من شکراں، تو چون ئے؟ اے چی ئے تئی دستا ایں؟ اے گدے من کرایہ سرا زرتگ، تئی کرا دوچ سکگا اتکگ انت، منا سوج دئے آشا۔ پرچا اناں، بلے تئی وانگ تو یل دات؟ ہو آشا، من وانگ یل دات۔ دریا نیست ات، پت بے روزگار ات۔ منی یونیورسٹی ءِ پیسانی زر در نیاتک۔ من چون ونتگ ات؟ ہاں، گریبی و ہست، بلے شر، بیا کجام دوچ کنگ ءَ ئے؟ آشا، تئی ہیالاں اے گدا کجام دوچ کپیت؟ سیاہیں گد، پت تو جالارا وتا کشیت۔ ایشی ءَ تو جالارا۔ پہ بروانے، چارسے و چالار و زرپشانے، سرزی گوٹک آر پہ بروانے۔ اڑے سنگتاں، اے گلکار خدا بخش نہ ایں؟ اے مرچی خاموش ایں وا۔ ہمروچی و دگہ دنیائی ءَ بیتا۔ ایشی آواز پیسرا اتکا، مرچی تمبورگ تواراں کپتا وا۔ او یار، اے مرچی بالکل خاموش ایں۔ گلکار خدا بخشکا وسرا روڈانی سرا گانا نہ جتا۔ ایشی جنکو تلسیمیا مریض بیتا، ہون سرا بیتا۔ ہمائی علاج واسطہ ایشی روڈانی سرا گانا جتا، بلے نہ پنڈتا۔ ایشی جنکو زی وفات کت۔ ایشی جنکو زی وفات کت۔ ایشی جنکو زی وفات کت۔ نی گلکار خدا بخش کئی واسطہ گانا بجنت و پہ کیا زر بگپت؟ ہر روچی من بے زری ءَ پارٹی ءَ نہ شتاں، بلے منی وڑیں باریں چنچو جنک و برات ہم بے زری ءَ چہ علم ءِ رژنائی ءَ زبہر انت۔ اے جیڑگی انت، اے جیڑگی انت کہ 90 نودربر ءِ تہا یکے ایوکا گولڈ میڈلسٹ پرچا جوڑ بیت؟ ہا، 89 کجا رونت؟ اے جیڑگی انت، اے مارا جیڑگی انت۔